جئي جهوليلال دوستو اڄ مان توهان کي ٻڌائيندس تريل سائي ڀاڄي يعني اي سي سائي ڀاڄي يا جنهن کي اسان نجي پالڪ به چوندا آهيون اور اها اسان ٺاهيندا آهيون اسپيشلي ٿڌڙي تي هيء ڪافي ٽيسٽي ٺهندي آهي اور بلڪل آسان سي هن جي ريسيپي آهي. جئي جهوليلال دوستو مان مسڪان آهوجا اور توهان جو سواگت آ منهنجي چينل هنر مسڪان ڪا سنڌي تي. اچو ته ريسيپي شروع ڪيون ٿا. ان لاء اسان کڻنداسين پالڪ، هڪ ويڙي پالڪ کنئي آ مان هتي. ان سان گڏ اسان کڻنداسين چوڪو جنهن کي کٽي پالڪ به چئبو آهي. هڪ بائول جي قريب کڻڻي آهي اها. گڏ کڻنداس هڪ بائول ميٿي اور هڪ بائول کڻنداس ڌاڻا. اهي چارئي شيون اسان گڏ ڪري وٺنداس. توهان چاهيو ته چئني کي پهريون الڳ الڳ ڌوئي ڪري پوء گڏ ڪيو. ته هتي سڀ گڏ کڻي ڪري اسان هن کي چڱي طرح پاڻي سان واش ڪنداسين. چارئي شين ۾ اسان کنيو آهي پالڪ، چوڪو، ميٿي اور ڌاڻا. ٽن چئن پاڻي مان اسان کي هن کي صاف ڪرڻو آهي. صاف ڪرڻ کان پوء هاڻي هڪ کڻنداس تئي يا سپري جنهن ۾ 5-6 چمچا تيل وجهڻو آهي. تيل گرم ٿي ويندو ته ان ۾ پهريون وجهنداسين ادرڪ، اڌ چمچو ڪٽيل ادرڪ وجهڻي آهي، هڪ چمچو ڪٽيل ٿوم وجهڻي آهي، ساوا مرچ وجهنداسين. ڪجهه سيڪنڊن لاء انهن کي ڀڃنداس. ان کان پوء اسان ان ۾ وجهنداسين بصر. ته هتي مان 2 بصر کنيا آهن، وڏا 2 بصر سنهو سنهو ڪٽي ڪري وجهنداسين. هلڪو برائون ٿيڻ تائين ان کي اسان کي پچائڻو آهي بصر کي. ڏسو هن طرح ڪلر ٿي ويندو ته ان کان پوء اسان ان ۾ وجهنداسين ٽماٽا. هتي مان 4 ٽماٽا کنيا آهن، رفلي ڪٽي وجهنداسين ان کي. ان کي مڪس ڪنداسين. ڪجهه سيڪنڊ ان کي سجائڻ کان پوء ان ۾ سڪا مصالحا وجهنداسين. سڪا مصالحن ۾ وجهنداسين هيڊ، ان سان گڏ وجهنداسين ڳاڙها مرچ ۽ لوڻ. ڪجهه ماڻهو ان ۾ ڌاڻا به وجهندا آهن، پر هتي مان اهي ٽي ئي شيون وجهي رهي آهيان، لوڻ، هيڊ ۽ ڳاڙها مرچ. ان سان هيء ڀاڄي ڏاڍي ٽيسٽي ٺهندي آهي. مڪس ڪنداسين. ٽماٽو سجڻ جيستائين چالو ٿئي تيستائين اسان هن کي مڪس ڪري سجائينداسين. هاڻي ڏسو ٽماٽو هلڪو هلڪو سجڻ چالو ٿي ويو آهي ته اسان هن ۾ وجهنداسين پالڪ جيڪا اسان ڌوئي رکي هئي. پالڪ، چوڪو، ميٿي، ڌاڻا اهي سڀ وجهي ڪري ان کي اسان هڪ دفعو مڪس ڪنداسين. اها ڀاڄي اسان ٺاهيندا آهيون ٿڌڙيء تي، جيڪا ٻئي ڏينهن لولي يا ڪوڪيء سان کائيندا آهيون، جيڪا ڏاڍي بڙيا لڳندي آهي. ان کي چڱي طرح مڪس ڪرڻو آهي. مين اسٽيپ هيستائين آهي. ان کان پوء اسان کي خالي ان کي آهي سجائڻو. ته هاڻي ان کان پوء اسان ان کي سجائينداسين ڪنٽينيو. چڱي طرح مڪس ڪري ان کي ڍڪڻ لڳائي ڪري اسان سجائينداسين. لڳ ڀڳ ان کي سجڻ ۾ اڌ ڪلاڪ لڳندو. ته ڏهين ڏهين منٽي جي گيپ تي اسان ان کي چيڪ ڪنداسين اور ان کي مڪس ڪنداسين ته پالڪ جو پاڻي نڪرندو، بصر ۽ ٽماٽي مان به پاڻي نڪرندو، ان ۾ ئي اها پالڪ اسان کي سجائڻي آهي. ايڪسٽرا پاڻي ڪجهه به نه وجهنداسين ان ۾. ڏهين ڏهين منٽي جي گيپ تي ڏسو ۽ کولينداس، ٿورو سو گهمائينداسين. ٽماٽي اور پالڪ کي ٿورو ٿورو چٿڻو آهي. 2-3 منٽ چٿي ڪري پوء وري ان کي بند ڪري واپس رکنداسين. ڌيري ڌيري ان جو پاڻي کڄندو ويندو اور پالڪ اسان جي سجندي ويندي اور ڪلر ۾ به ڏسو فرق اچي ويندو ان جي. ڏسو لڳ ڀڳ پاڻي کڄي ويو آهي. هاڻي هن کي اسان کي چڱي طرح چٿڻو آهي، چٿڻو آهي يعني ميش ڪرڻو آهي. جيئن سڀ ٽماٽا چڱي طرح چٿجي وڃن. ان مان هاڻي ٿورو ٿورو تيل نڪرڻ چالو ٿيندو. ڏسو لڳ ڀڳ پاڻي کڄي ويو آهي، هاڻي تيل نڪرڻ چالو ٿي ويو آهي. ته هن ۾ اسان کي لڳائڻو آهي تڙڪو. تڙڪو لڳائڻ لاء کڻنداسين اسان تڙڪي جي پين، وڌڙي جنهن کي اسان سنڌيء ۾ چوندا آهيون. ٿورو سو تيل وجهنداس اور 5-6 ڳڙيون اسان کڻنداس ٿوم جون، سنهي سنهي ڪٽي ڪري ٿوم يوز ڪرڻي آهي. اور اهو اسان تڙڪو لڳائينداس پالڪ جي مٿان. ان کي مڪس ڪنداسين. اها اسان جي تريل پالڪ تيار ٿي وئي آهي، جيڪا اسان ٿڌڙيء ڏينهن ٺاهي رکندا آهيون. نارملي به اها پالڪ جيڪا آهي ڍوڍي سان ڏاڍي سٺي لڳندي آهي يا سمپل ڦلڪي سان به کائجي ته ڏاڍي بڙيا لڳندي آهي اها. ته اها توهان گرم گرم ڦلڪي سان به سرو ڪري سگهندا آهيو. ٿوري سي ان جي مٿان اسان تريل ٿوم رکنداسين. اها اسان جي تريل پالڪ تيار آهي، نجي پالڪ يا جنهن کي اسان اي سي پالڪ به چوندا آهيون. اور ٿڌڙي واري پالڪ ڏاڍي ٽيسٽي اور ڏاڍي ڊليشس آهي. منهنجو بابو کائڻ کان پوء مون کي چئي ٿو مما 100 مان 100 مارڪس، ڏاڍي ٽيسٽي آهي. ته توهان به ضرور ٺاهيو اور مون کي ڪمينٽ سيڪشن ۾ ضرور ٻڌايو ته توهان کي اهو ويڊيو ڪيئن لڳو. ٿڌڙي تي ڪافي ريسيپيز مان وڌيون آهن، انهن جي لنڪ ڊسڪرپشن باڪس ۾ اٿو، ضرور چيڪ ڪجو. اگر توهان کي منهنجي ويڊيو پسند آئي هجي ته ان کي لائيڪ ڪجو، منهنجي چينل کي سبسڪرائيب ڪجو، انسٽاگرام تي ضرور فالو ڪجو اور منهنجي ويڊيو کي ضرور شيئر ڪجو اور منهنجو ويڊيو ڏسڻ لاء ڌنيواد.